ہن خالق حسن حسین بݨائے۔ ہن خالق حسن حسین بݨائے، محبوب دے حسن توں ودھ کائنی۔ لکھ یوسف حسن دا ماݨ کرے، محبوب دے حسن دی ادھ کائنی۔ جیڑھا ہیندے حسن دا منکر ہے، اوکوں ڄاݨ آدم دی چدھ کائنی۔ بس مکدی ڳالھ مکوں، خود رب آہدے، محبوب دے حسن دی حد کائنی۔ حمد و صلوٰۃ بعد، معزز سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک ہے، بے شک پہلے تساں علماء سماعت فرمائن، ہر گل پھل دی اپݨی خوشبو ہے، ہر گل پھل دا اپݨا اپݨا رنگ ہے۔ انشاءاللہ میکوں بھائی صاحب یاد کیتے تاں میں تہاݙا دل ٹھار کے ویساں۔ سبحان اللہ، سبحان اور جیڑھے تہاݙے صاحب نہیں آ سڳے، میں امید کریندا اللہ کریسی ہوئی آ۔ سبحان اللہ۔ کوشش کریساں میں۔ تاں پیارے دوستو، اے محفل یارہویں شریف دی محفل ہے۔ ہر عالم نے اپݨے اپݨے رنگ دی ڳالھ سݨائی ہے۔ میݙا دل کریندا پئے کہ اللہ والے دے ناں دی خیرات جو ہے، میں اللہ والے دی ڳالھ نہ سݨاواں؟ اللہ والے دا ذکر نہ کروں چا؟ جو اللہ فرمائے کہ الا ان اولیاء اللہ، خبردار جیڑھے میݙے یار ہن، او لا خوف۔ جیڑھے میݙے یار ہن، او لا خوف، انہاں کوں کشا دا ݙر نہیں رہندا، نہ انہاں کوں کشا دا خوف ہے۔ جیڑھے میݙے یار ہن، اساں اڄ انہاں دے پیارے دا ذکر نہ کروں۔ انہاں پیارے دا ذکر نہ کروں چا، انہاں پیارے دا چرچا نہ کروں چا؟ جیڑھے اللہ سئیں آکھے کہ میݙے یار ہن۔ ہیں، اللہ جو فرمائے میݙے یار، اللہ ولی الذین آمنوا۔ اللہ فرمائے ایمان والو، یخرجہم من الظلمات۔ جیڑھے میݙے ہن نا، میں انہیں کوں ہر کفر وچوں، اندھیرے چوں، ظلمت، ہر شے چوں ٻاہر کڈھ گھندا تے انہیں کوں اپݨا بݨا۔ الی النور، انہیں کوں میں چانݨے والے پاسے پا ݙینا۔ بس جنہیں کوں رحمان، رب سوہݨا اپݨا یار آکھے، اساں انہیں دا ذکر کیوں نہ کروں؟ ہاں سئیں، جنہیں کوں رب عزت ݙیوے۔ قاری صاحب، توں میں جو ودے کتیاں کھانوں تے ودے کھٹے ڈکار ماروں، کیا تیݙے ساݙے کھٹے ڈکار مارݨ کجھ بݨسی؟ جنہیں کوں رحمان عزت ݙیوے، رب عزت۔ ساݙے کھٹے ڈکار مارݨ کجھ بݨدے؟ کجھ نہیں بݨنا۔ تے جنہیں کوں عزت رب ݙتی ہو۔ ہے نا سئیں؟ اے شعبان دا مہینہ ہے۔ ہݨ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام آپ فرمیندن کہ ہک ݙینہوار میں پہاڑ کنوں لنگھیاں تے نگاہ ماریم، میکوں سوہݨا سوہݨا پہاڑ نظر آیا۔ میں کہ میرا کریم آ، ایݙے سوہݨے پہاڑ بݨائے نی یار۔ اللہ فرمایا، اے میرا کریم، اے تاں پہاڑ ݙٹھی ایݙا سوہݨا ہے، جیڑھا ہیندے اندر ہے، جیڑھا حکم ہے۔ اے تاں پہاڑ ݙٹھی ایݙا سوہݨا ہے، جیڑھا ہیندے وچ ٻیٹھے، جیڑھا حکم ہے۔ میرا بے نیاز، او کیویں ہے؟ فرمایا، اے میرا کلیم، او جیڑھا ہیندے اندر ہے، جݙݨ توں ہونکوں نگاہ مریسیں، جݙݨ تیکوں نظر آیا، میرا مالک او پہاڑ وچ ہے، او میں کیویں ݙیکھاں اونکوں؟ فرمایا، میݙے یار اتے درود پڑھدا ونڄ، اے پہاڑ پھٹ ویسی، ول دیدار کر۔ ہݨ اڳلے درود پڑھیس نا، تے پہاڑ پھٹے، ݙیکھے ہک اندروں بزرگ کھڑا ہا، جیندی اللہ دی عبادت وچ مصروف ہے۔ جیویں اللہ دا قرآن آہدے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اور کہیں ویلے نگاہ ماری ہے، کہیں ویلے رکوع وچ پیا ویندے، کہیں ویلے قیام وچ۔ موسیٰ علیہ السلام آہدن، جس ویلے میں ٻہہ ڳیا، تھوڑی دیر ہوئی ہے، سلام پھیری آیا، میں جو ویکھیا ہے، میں کہ میرا بے نیاز آ، بھئی ایہو سماں تیں بݨاوݨا نہیں ہے، بھئی ایہو سماں ٻیا دنیا تے آوݨا نہیں ہے۔ فرمایا، میرا کلیم کائنا، لکھاں ارباں کھرباں بݨیساں، میرا بے نیاز کݙاں؟ فرمایا، جݙاں میں اپݨا یار بھڄیساں، جݙاں میں اپݨے یار کوں بھڄیساں، ول اوندی امت تیار کریساں۔ او جݙاں شعبان دی 15 دی رات آسی ہے، اے کھڑ کے ݙو نفلی ادا کریسی ہے، ایندے ݙو نفلی دا ثواب ہک پاسے ہے، ایندی ہزاریں سالیں دی عبادت ہک پاسے۔ کیݙا خوش نصیب۔ نصیب ہیں، کیݙا خوش نصیب ہیں۔ او ہزاریں سالیں دا کھڑا ہویا رب کوں کھڑا منیندے، توں ݙو نفلی چا پڑھیں، تیݙا درجہ ول ودھ۔ کیا بات ہے۔ تیݙا مقام ول ودھ ہے اوندے کنوں۔ ہݨ جئیں ویلے آ میرا بے نیاز، ایہو سماں ٻیا نہیں آوݨا۔ فرمایا میرا کلیم، فرمایا کنوں کئی سے چنڳے بݨا ݙیساں، جݙاں میرا یار آسی، فرمایا اوندی امت تیار کریساں، اوندے وچ میں فرید وی بݨیساں۔ اوندے وچ میں فرید وی بݨیساں، اوندے وچ حافظ جمال بݨیساں، اوندے زکریا ملتانی وی بھیجیساں۔ او میرا بے نیاز آ، فرمایا ول انہیں کوں جو بݨیسیں، فرمایا میرے یار ہوسن جو قیامت توڑی، او ممبر تے انہیں دے چرچے نہ کراواں، میکوں رب نہ۔ آہا، کمال۔ کمال۔ پچھو فرید سائیں کنوں۔ آہا، سبحان اللہ۔ پچھو فرید سائیں کنوں۔ اے جیڑھے ولی بݨدے نے، پہلے جوڑے عرش تے بݨے کھڑے ہوندے۔ لیکن اے بہانہ ترتیب نہ لاوݨ دا، لیکن عرش دے اتے جوڑے پہلے بݨے کھڑے ہوندے۔ رب قبول پہلے کیتی ٻیٹھا ہوندے، بݨے تے پہلے کھڑے ہوندے۔ لیکن آوݨا ترتیب نال ہا۔ ہݨ فرید سائیں چھوٹے ہن، گنج شکر سائیں۔ آپ چھوٹے ہن، معصوم مارے۔ ہݨ اماں گھن آئی اے استاد کنے، توجہ ہے۔ جیڑھے نیک ہوندے نا، انہاں دے استاد ہی نیک ہوندے۔ آہا، سبحان۔ نا سائیں؟ نیکیں دے استاد ہی تاں نیک ہوندے نا سائیں۔ او تاں تیرے ساݙے ورگے نہ ہن۔ فرید دا استاد جو ہا، او کوئی عام استاد ہا؟ ہݨ جئیں ویلے اماں گھن ڳئی ہے نا، اماں وی تے اماں ہے نا۔ اماں تے اماں ہے نا۔ کوئی ولی جیندی گود وچ ڄمدے، اوہی اماں ہوندی ہے۔ اڄ کل والی اماں تے نہ ہئی، جو ٻال رووے ہا تے موبائل چلا تے اڳوں چا ݙتا۔ جو اے اماں تے نہ ہئی، او قرآن پڑھݨ والی اماں ہئی۔ ٹھیک ہے نا؟ موبائل والی اماں نہ ہئی، تے ٹی وی یا ٹیلی ویژن والی اماں نہ ہئی۔ او کون اماں ہئی؟ فرید دی اماں۔ ہاں جی، فرید دی اماں ہئی۔ ہݨ جئیں ویلے اماں گھن ڳئی استاد کنے ونڄ ملائے سی۔ ہݨ استاد جی میݙا ٻال آ ڳئے وے، ہیکوں علم تے پڑھاؤ چا۔ میݙے ٻال کوں علم پڑھاؤ چا۔ اوں ویلے تے شوق ہوندے نا دین علم سکھݨ دے۔ اڄ کل او والا شوق تاں کائنی نا۔ قاری صاحب آ ڳئے نہیں سہی؟ آہدے ہوسن، قاری صاحب ساݙے ٻال کوں جلدی چھٹی ݙیویں، سکول دیر تھی ڳئی، استاد مرے۔ ایویں نا، اڄ کل تے ٹی وی والے سے علم زیادہ ہے، لیکن اے جیڑھا علم ساکوں اتھوں کے رکھ کے او آخر تک ونڄݨے، اساں اوندے سوہیں ہیں۔ ٹھیک ہے نا سائیں؟ او تاں فرید دی اماں ہئی جو علم دین ڄاݨدی ہئی۔ ہݨ فرید گھن ڳئے، استاد آ، میݙا ٻال آ ڳئے، کوئی علم تے پڑھا چا۔ فرمایا، اماں ٻلھا ݙے، میں پڑھا ݙیساں۔ فرمایا، وے فرید، ہݨ اے تیݙا استاد ہے، ہݨ توں استاد کول ٻہہ ونڄ۔ استاد کنے ٻہہ ڳئے۔ ہݨ جئیں ویلے خواجہ صاحب استاد کول ٻیٹھے نا، تے اماں، استاد جی، میݙا ٻال غریب وی ہے، اے یتیم وی ہے، تساں ہیندی خدمت آپ کراہے، بکھا تھیسی تاں اینکوں رڄاہے، اے اتوں ننگا تھیسی تاں خود کڄاہے، اینکوں لباس وی تساں پواہے، علم وی تساں ݙیواہے۔ فرمایا، اماں توں ونڄ بے فکر تھی ونڄ، فرید ڄاݨے تے میں ڄاݨاں۔ استاد سݙے، وے فرید آ۔ جی استاد جی۔ فرمایا، اڄ کنوں بعد جیڑھا اے لنگر چلدا پئے نا طالب علمیں دا، ایہو لنگر جیڑھا نا، اڄ کنوں بعد سربراہ توں ہوسیں، لنگر کوں توں چا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او وی تے ول فرید ہا نا سہی۔ ٹھیک ہے نا، او وی تے فرید ہا نا، تے او ڄاݨدا ہی ہا فرید جو ہا۔ ہاں جی، ہا جو فرید۔ ہݨ جئیں ویلے استاد آکھے، وے فرید آ، انہیں کوں لنگر تئیں کھواوݨا ہے۔ ہݨ جئیں ویلے فرید آوے ہا، ہݨ جئیں ویلے لنگر چلاوے ہا، فرید آپ نہ کھاندا۔ کمزور تھی ڳئے۔ کیونکہ استاد جو آکھے، تئیں نہیں کھاوݨا تے ہنیں کوں چلاوݨے، استاد دی ڳالھ تے عمل۔ تے طالب علم وی اوہے کامیاب ہن جیڑھے استاد دی قدر کرے۔ ٹھیک ہے نا؟ تے جیڑھا استاد دی غیبت ودا کرے، اللہ۔ کامیاب راہسی۔ او اتھائیں کھڑا راہسی جتھوں دا ہا، لیکن کامیاب او ہوئے جئیں استاد دی عزت کیتی۔ بے شک۔ ٹھیک ہے نا سی؟ ہݨ جئیں ویلے استاد سݙیا، وے فرید، قاعدہ چا آ، تیکوں میں علم پڑھا ݙیواں۔ ہݨ جئیں ویلے قاعدہ چا آیا، استاد دے پڑھ فرید، بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ جئیں ویلے استاد بسم اللہ پڑھائی ہے، فرید منزل 15ویں سپارے چ ونڄ۔ استاد دے نیر لڑھدے آئے۔ آہدے وے ٻالا، پڑھݨ آیا یا پڑھاوݨ آیا؟ ہتھ جوڑ کے آہدے وے استاد، اوئے متاں سمجھیں میرا کمال ہے۔ جئیں ویلے وݙے ویلے the time تھی ویا، اماں چھٻا داݨے دا چاویا، چکی کوں پیسݨ لڳیا، تے آہدی الحمدللہ رب العالمین۔ گھر دے داݨے وی پنڈھیج ونڄے نا، تے نال 15 سپارے پڑھیج۔ اچھا فریدا، 15 سپارے تے توں اتھاں یاد کر نا۔ تے ٻئے توں کیڑھی جا یاد کیتے نی؟ 15 تے اتھ پڑھیو۔ آہدے استاد جی، جݙاں اماں ولوڑے دے تھاں چاویا، ݙدھ وی پاویا، ول قرآن وی پڑھدی آئی ہے۔ آہدی سبحان الذی اسریٰ بعبدہ۔ اماں قرآن پڑھدی آئی ہے، میں قرآن یاد کریندا رہیا۔ واہ فریدا، کتھاں یاد کیتی؟ سوہݨا اماں دی گود وچ، اماں قرآن پڑھدی رہی ہے، میں یاد کریندا رہیا۔ ہݨ جݙاں اماں قرآن پڑھدی آئی، تے ول پتر حافظ قرآن وی۔ اوں ویلے عالم دین ڄمدے ہن۔ تے ول جیڑھا اوں لنگر اچ لسی پی گھنیا، ول 40 ݙینہوارا اوہی نماز نہ کھڑیندا۔ کیا بات ہے۔ تے جیڑھے گھر بے نمازی دا عالم ہووے، نوہی بے نماز، پتری بے نماز، سوہری بے نماز، سس وی بے نماز، کیویں او گھر دے اندر برکت تھیوے؟ جتھاں رات وی ڈرامے دا شور ہووے، اللہ دی قسم ہے، اوئے اوں گھروں ولی ڄمدن، عالم پیدا تھیندن، جیڑھے گھروں خدا دی یاد ہوندی ہے۔ سبحان اللہ۔ اللہ تیکوں میکوں بے نمازی کنوں بچائے۔ بے شک۔ ہݨ آپ ہک ݙینہوار جئیں ویلے علم پڑھ گھدے نے، ول انہیں دا دل تھئے کہ کوئی میں مرشد کامل پکڑاں ہا، جیندی دست بیعت کراں ہا، کیونکہ دست بیعت کرݨ واسطے ہر ہک دا مرید ہووݨا لازمی نی، لیکن شرط اے ہے، نبی سئیں فرمائے، میݙی امت دا بندہ اوہو ہے جیڑھا میں نبی دی شریعت تے چلسی۔ بے شک۔ نبی سئیں دی آل ہووے تے نبی دی شریعت تے نہ چلے۔ ایویں نا قبلہ؟ ہاں، نبی سئیں فرمایا، اے فاطمہ، جی میݙا ابا، فرمایا کہ توں میں نبی دی شریعت کنوں ذری ہک منہ پھیر ڳیو نا، میں نبی تئیں کنوں ہی منہ پھیر ݙیساں۔ نبی سئیں دی آل اوہا ہے جیڑھا نبی سئیں دی شریعت تے چلسی۔ ہݨ شرط نہیں کہ سید ہووے تے پیر بݨے، نہ تے نہ۔ ایویں نا، شرط نہیں، اے کیتی دا پھل ہے، جیڑھا کریسی او پیسی۔ کیتی دا پھل ہے، جیڑھا کریسی تے او پیسی۔ ہݨ جئیں ویلے فرید سئیں آپ مرشد لبھݨ واسطے ویندے پئے ہن، ڳلیندے ڳلیندے ونڄ لبھے قطب الدین بختیار کاکی۔ سبحان اللہ۔ قطب الدین بختیار کاکی سئیں۔ ہݨ جئیں ویلے پہنچن نا تے آپ ٻیٹھے ہن، ݙٹھے نے، وے فریدا کیویں آئیں؟ آہدے سوہݨا تہاݙی بیعت کرݨ آیاں۔ آپ نے فرمایا، اچھا بیعت تھیوݨ آئیں تاں ہݨ ٻہہ تھی۔ سبحان اللہ۔ بیعت تھیوݨ آئیں تاں ٻہہ تھی۔ ہݨ آپ ٻہہ ڳن، جئیں ویلے رات the time تھئے نا، ݙٹھے نے ٻیٹھا، وݙے ویلا the time ہا تے ول اٹھارے نے، اٹھی فرید، ہݨ ویلا تہجد دا تھی ڳئے، لوٹا پاݨی دا گھن۔ سبحان اللہ۔ ہݨ جئیں ویلے ویلا تہجد آیا، فرید اٹھی وی نگاہ پئی ہے، پاݨی وی ٹھڈا ہے، یار میں شے کوں وضو کراواں، میری کیتی مک ویسی آ، پر گرم پاݨی گھن آواں ہا، ول اپݨی شے کوں میں وضو کراواں۔ گرم پاݨی نال۔ ہݨ ݙٹھے کھیسے ہتھ مارے تاں ماچس کائنا ہئی، چولہے وچ ہتھ مرے تے بھا کائنا ہئی۔ او آکھے ہݨ کراں تے کیا کراں؟ اچھا یا محلے وچ ٹر وینا، کہیں محلے دے وچ ݙیکھساں کہ کہیں گھر وچ بھا ٻلدی ہوسی، چنگاری بھا دی گھن آساں، بھا ٻلیساں، اپݨے شے کوں گرم پاݨی نال وضو کر ݙیساں۔ سبحان اللہ۔ ہݨ جئیں ویلے فرید محلے دے وچ نگاہ ماری ہے، ونڄ کے دروازہ کھڑکائے نے، اندروں آواز آئی ہے، کون؟ فرمایا، بی بی، میرا ناں فرید ہے۔ اوئے فریدا کیویں آیا ہیں؟ فرمایا، شے کوں وضو کراوݨ آیا، میرے گھر وچ بھا کائنی ہے، ہک چنگاری بھا دی ݙیو چا۔ میں بھا ٻلیساں، شے کوں گرم پاݨی نال وضو کرویساں۔ سبحان اللہ، واہ واہ۔ ہݨ جئیں ویلے مئی سݨے نا، او کوئی رازدان ہئی۔ اوں آکھیا، اچھا، اچھا بندہ کوئی چنڳا آ ڳئے، اڄ ہیندے کنوں تھوڑا جیہا امتحان نہ گھن گھناں۔ امتحان نہ گھن گھناں ہیندے کنوں کہ کیویں توں اپݨے شیخ کوں گرم پاݨی وضو کرویندیں۔ آ ڳئے، فرید۔ جی میݙی اماں۔ فرمایا توں وضو اپݨے پیر کوں ودا کرویندیں، بھا مفتی ودا ٻلیندیں۔ فرمایا کہ منگ کیا ݙیواں؟ منگ کیا ݙیواں؟ فرمایا ہک اکھ دا آنا کڈھیساں، پاݨی دا ݙیساں، چنگاڑی بھا دی ݙیساں۔ تڑپ کے جوان آہدے واہ واہ، تیکوں منگݨ دا ݙا نی آیا۔ اڄ توں سڄݨیں دے ناں تے جند منگیں ہا، اساں جند گھولوں ہا۔ تیکوں کھیسے چس آیا، ساکوں ݙینج چس آیا۔ سڄݨیں دے ناں تے منگیو ہک اکھ دا آنا، کیا چس آئی؟ مئی ڳئی چھری پلیٹ چئی اے، اے گھن، رکھ تے ماریس اکھ دا آنا کڈھ تے چا ݙتے، تڑپ اے۔ آہدے بی بی میݙا دل راضی نیوی کیتا۔ آہدے اوئے فریدا، او دل کیویں راضی تھی ویا؟ آہدے جی تو یہ چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں دو آنکھیں۔ درشن کا تو درشن ہے، نذرانے کا نذرانہ، یہ خود کیے دیتے ہیں انداز ہی زبانہ۔ ہݨ جئیں ویلے لبھا چئی آندے، لوٹا پاݨی دا نال اے، خون دی نالی وڳدی اے۔ جس ویلے آئے نا، اڳوں قطب الدین بختیار کاکی انتظار اے۔ فرمایا، وے فریدا، اے کہیں نالی وڳدی اے؟ آہدے سوہݨا، تساں وضو فرماؤ، میݙی اکھ آئی اے۔ فرمایا، اچھا، آئی اے تاں سوائی اے۔ کھول سٹ پٹی، تیݙی منزل وی مک پئی۔ جئیں ویلے پٹی کھولے تاں دید وا اوندے چوں زیادہ۔ وے فریدا، او کیویں؟ اے اللہ والے دے رنگ ہن۔ اللہ والے دے در تے ونڄ تاں ݙیکھ۔ نہ ݙریا کر اللہ والے دے در تے ونڄݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہیں رب کوں منائے، رات ݙینہہ انہیں دے دروازے تے فیض جاری۔ جیویں نا قبلہ، ساݙے کنوں گھر ݙو ٻال نی پلدے، اتھاں لکھاں دے لوک پئے کھاندے۔ بے شک۔ لکھاں دے لوک پئے کھاندے ہوندے اتھاں، ساݙے گھر ݙو ٻال نی پلݨے چاہندے۔ انہیں رب کوں منائے نا، رب فرمائے جو ساری زندگی تہاݙے در تے قرآن نہ پڑھاواں تاں رب نہ آکھائے۔ جیویں نا، قرآن نہ پڑھاواں تاں رب نہ آکھائے۔ ہݨ جیویں اللہ والے نال لئی، دنیا سجا کیتی نے، آخرت وی سجا کیتی نے۔ سرکار باقی باللہ سئیں، توجہ ہے نا یار؟ سبحان اللہ۔ سرکار باقی باللہ سئیں، آپ ہک ݙینہوار ٻیٹھے تے ہک مرید آ ڳیا رات کوں چرکے۔ دیر نال ہک مرید آئے، آپ ایویں جو ݙٹھے، پچھے نے، مرید آ ہوݨے؟ جی آ سئیں۔ اے ݙسا، بکھا تے نئیں ودا، کھاݨا کھاوݨا ای؟ سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ اللہ والے دا نگاہ اور ہے نا، ساݙی نگاہ اور ہے۔ کیوں پچھے سی کہ ہک ایݙے وݙے شہر وچ ہک ہی بکھا پیا رہ ڳیا، رب پچھسی تاں میں کیا جواب ݙیساں؟ ٹھیک ہے نا؟ اساں تے اپݨے پیو ماء کوں بکھا ماری کھڑے۔ ایویں نا قبلہ؟ پیو ماء کوں بکھا ماری کھڑے ہیں۔ مرݨ توں بعد اساں ول 20 دیگاں پکا سٹیندے ہیں، روندے انج ودے ہوندے ہیں۔ او کہیں کم دیا جو جیندیاں کوں بکھا مارے تے ہݨ پکائے ڳئے۔ کیا بات، کیا بات۔ لیکن ساݙی نگاہ تاں صرف اپݨے گریبان تک ہی نہیں پہنچدی، لیکن اللہ والے دی نگاہ اور۔ بے شک۔ دیر نال آئے، پچھے سی، کھاݨا کھاوݨے؟ جی آ سئیں۔ آپ نے فرمایا، اپݨے باورچی کوں لنگر ݙے، کھاݨا ہوسی کوں ݙے۔ سئیں، ہݨ تاں لنگر خانہ ہی بند تھی ڳیا، ہݨ تاں ٹائم ہی اوور تھی ڳیا، ہݨ کتھوں؟ اچھا، ونڄ، فرمایا کہ ونڄ شہر وچ کوئی ہوٹل توں گھن آ، بکھا نہ ٻیٹھا رہوے۔ ہݨ جئیں ویلے مرید ڳیا آ ہوٹل والے دے کول، ایویں جو نگاہ ماری ہے، ہوٹل والا آہدے ݙسا، کیا باقی باللہ دا غلام ہیں؟ آہدے سوہݨا، میں ہوندا مرید ہاں۔ وے کیوں آیا ہیں؟ ہک مہمان آیا ہے، کھاݨا گھنݨ واسطے آیا ہاں۔ آپ نے فرمایا، وے میاں، کھاݨا وی لے جا، نال پیسے وی لے جا۔ پیسے چائی ونڄ تے کھاݨا چا ونڄ۔ ہݨ جئیں ویلے چا کے نا سرکار، اے کھاݨا وی ہے تے نال پیسے ہن۔ ہݨ جئیں ویلے آپ نے ݙٹھے نا، فرمایا، اے ݙسا، اے پیسے کیوں چا آئیں توں؟ ونڄ اوکوں ݙے آ کہ ساݙا نوکر لڳے، اوندے چھوٹے ٻال ہوندن، ایں ٹائم تک ٻیٹھے تے ونڄ ݙے آ اوکوں پیسے۔ ہݨ جئیں ویلے واپس ڳیا تے یار، ساݙا مرشد آہدے پیسے گھن آ، آہدے سوہݨیا، ساری زندگی تہاݙے لنگر اچ تے کھاندے رہے ہیں، جو ہک ݙینہوار ݙیوݨی آ ڳئی ہے، تے ول کیا تھی ڳیا؟ ساری زندگی تے کھاندے رہے۔ جو اڄ جدید دے کوئی فرق تے کائنی۔ او ول ول آئے، جیلے آ ڳئے نا، بس ہݨ پیسے نہیں گھندا، اے کہن۔ آپ نے فرمایا، ایویں کر ونڄ، اے پیسے چئی ونڄ تے ہوں کوں ول سݙی آ۔ ہݨ ہوٹل والے کوں سݙیا، اڄ ساݙا مرشد تیکوں ٻیٹھا سݙیندے، ہݨ جیں ویلے ڳئے نا ہوٹل والے دے کنے، آوے میاں ساݙا مرشد تیکوں یار ٻیٹھا کریندے، تو کمبݨ پئے ڳیا، یارو پیسے گھن گھناں ہا، ٹھیک آ، ہݨ پتہ نہیں کوں کیا آہدا ہو۔ ٹھیک ہے نا؟ ہݨ جیں ویلے آیا تے سہی شودا کمبدا تھڑکدا آ تاں ڳئے۔ ہݨ جیں ویلے سامݨے آیا، دو زانو ہو کے ٻہہ ڳیا یار۔ آپ نے فرمایا، میں پیسے کیوں نہیں گھندا؟ آہدے سوہݨیا، ساری زندگی تہاݙے لنگر جو کھاندے رہے ہیں، جو ہک ݙینہوار ݙیوݨی آ ڳئی ہے تے کیا تھی پیا؟ آپ نے فرمایا، اچھا، ہݨ توں وی اتنا ہک تھی ڳئی، ہݨ ݙس منگ ول کیا ݙیواں؟ ہݨ منگ کیا ݙیواں؟ ہݨ او پڑھیا لکھیا تے نہ ہا اللہ جا جو پیش گوئیاں پیا کرے ہا۔ کیا بات ہے۔ تعلیم یافتہ تے پڑھیا لکھیا نہ ہا جو پیش گوئیاں پیا کرے ہا۔ ہا تاں شودا اݨ پڑھ، لیکن جیڑھا اݨ پڑھ ہوندے نا، اللہ دی قسم نال آہدا اوندے چ ݙر وݙا ہوندے۔ بے شک۔ ٹھیک ہے نا؟ رب کولوں ݙردا بڑا ہی۔ ٹھیک ہے نا؟ یعنی پڑھیا لکھیا ول ݙنڈی مار گھنسی، لیکن جیڑھا اݨ پڑھ ہے نا، ڄٹ آدمی ہے نا، کیونکہ نبی سئیں فرمائے کہ کل قیامت والی ݙینہوار میں بہنا ہے کٹھے اٹھا لی تیرے غریب ہی۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ ول اے ݙسا منگ ہݨ کیا ݙیویں؟ ٻیا تاں سئیں میں کجھ نہیں منگدا۔ اوکوں کشا آوے ہا تاں طریقہ ہا تاں ڄٹ آدمی۔ اوں آکھیا سئیں ٻیا تاں میکوں کجھ نہیں آندا، ہݨ میں ایہو کجھ منگدا جیویں توں ہیں نا میکوں اونویں بݨا۔ جیڑھا کجھ توں ہیں نا میکوں اوہو کجھ بݨا چا۔ ہݨ جیں ویلے اللہ والے دی نگاہ پئی ہے، آہدے بار سیاہ پارے لگا، لاشہ لہاب نظر گیا، اور آ گئی جب موج میں، قطرے کو دریا کر دیا۔ جیلے اللہ والے دی نگاہ پھرے، اللہ والے دی نگاہ پھرے، پر کرے تے ایویں نا۔ او چور آیا ہا، چور آیا ہا۔ ول کون بݨ کھڑا ہے؟ رب بݨ کھڑا۔ ہا تاں چور، آیا تاں چوری کرݨ ودا ہا۔ ول پھس ڳیا۔ ہݨ جیں ویلے آپ دی اکھ کھلی نا، فرمایا، کتھوں ݙے او ٻیٹھے وے، چنڈ وچ ݙیکھو، نیڑے جو لڳے نا تاں چور ٻیٹھا ہا۔ دھاڑ دھاڑ مچا کے، اللہ واسطے میکوں چھوڑ ݙیو، میں اڄ تے آ ڳیا، ٻئے ݙیہاڑے میں کائنا آساں، بلکہ اپݨی پالٹی کوں رکیساں کہ اللہ والے در تے نہ ونڄاں۔ ٹھیک ہے نا؟ میں اپݨی پالٹی کوں رکیساں کہ اللہ والے در تے نہ ونڄاں، اللہ واسطے اڄ میکوں چھوڑ ݙیو۔ ٹھیک ہے نا؟ آپ نے فرمایا، ݙس آیا کیا کرݨ؟ اسیں تہاکوں لٹݨ آئے۔ کیا کرݨ آیا؟ لٹݨ آیا۔ آپ نے فرمایا، اچھا، ہݨ سینے لڳ ونڄ لٹݨ آیا۔ سینے لڳ ونڄ لٹݨ آیا۔ ہݨ جیں ویلے ایویں اللہ والے دے کول جیڑھا آئے رنگیج کے، بھاویں چور ہی ہا۔ سبحان اللہ۔ بھاویں جو چور ہا تے چور نہیں رہیا۔ ہݨ ہک ݙینہوار کہ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سرکار کول ہک ݙینہوار چور آیا، سئیں میکوں ایویں کرو، اپݨا مرید تے کرو ہا چا۔ آپ نے فرمایا، مرید بݨیساں، لیکن ہک میری شرط ہے۔ ویسے جی ہا، کیا شرط ہے؟ آکھیا، اے شرط ہے کہ تہاݙا مرید ہی بݨ ویساں، جیویں آکھسو آکھیا منیساں، لیکن چوریں کریساں۔ چوریں کریساں۔ آپ نے فرمایا، زبان چوریں کر۔ چوریں کر، جیویں دل کرے کر، لیکن ہک آکھیا میݙا ہی من چا۔ سبحان اللہ۔ ٹھیک نا، ہک آکھیا میݙا ہی من چا۔ او کیڑھا من؟ فرمایا کہ جتھاں اذان the time تھیوے تے اذان نہ تھیوے، اتھاں ہی کر کے اذان آکھی چا۔ سبحان اللہ۔ آکھے تے اے کم میں کریساں چا۔ آکھے ٹھیک ہے، توں ونڄ چوریاں کر کے دل۔ مزے کر۔ ہݨ جیں ویلے چور سوچے سی کہ یار ہݨ اللہ والے کول تھی آ نا، ہݨ جتھاں مرضی آوے ویساں، میݙے کول کائیں کچھ نہیں۔ اللہ والے دے در جو آ تھی آ نا، اڄ ہووے تاں کہیں تکڑے گھر کوں نہ تاڑ۔ ہݨ جیں ویلے چوری کریندے آں، اذان the time ہو ڳیا آ۔ ہݨ جس ویلے ٹائم اذان دا ہویا، نال والی مسجد وچوں اذان دی آواز ہوئی۔ آہدے یار مرشد نال وی وعدہ کر آیا جو میں جتھاں اذان the time ہوسی، اتھائیں میں اذان سݨا ݙیساں۔ اڳلی ڳالھ سوچیندا کھڑے، کھڑا تاں اوندے گھر وچ ہاں جو اذان ہی سݨاوݨی ہے، وعدہ ہی کر آیا۔ ہݨ سوچیندے سوچیندے اوں آکھیا، اچھا، وعدہ تاں میں کیتا ہمی، پھس تاں میں ویساں، ہݨ ہووے تاں سݨا نہ ݙیواں۔ ہݨ جیں ویلے اذان سݨائی ہے، گھر والی دی اکھ کھلی ہے، ایویں جو نگاہ ماری ہے، تے ݙٹھنے کوئی ساݙے گھر وچ کوئی اللہ والا موجود ہے، جو ساݙے گھر وچ برکتاں آ ڳئیاں۔ ایسے اتھاں تے ٹی ویاں چلدے ہن یا گانے۔ خدمات۔ اڄ اذاناں کھڑے تھیندن، کوئی اڄ میکوں لڳدے اللہ والا ساݙے گھر آئے۔ اٹھے دے جا نماز چاہیے، آکھے ہیں سئیں سوہݨا، ہتھ ٻدھی کھڑے ہووے نا کوئی۔ اوئے اللہ والے دے رنگ ݙیکھ، رنگ کیویں چڑھا دے۔ ہتھ ٻدھی کھڑے ہوندے، ݙساؤ کہ ساکوں نماز پڑھیسو یا پہلے تربیت کریسو؟ ہݨ او آکھیا پھس تاں ہوئے ڳیا، او ہووے تاں سدھی ڳالھ ݙسا ݙیواں۔ او آکھیا میاں میں چور ہاں۔ چوریں دے ایہ کم ہوندے ہیں؟ چوریں دے ایہ کم ہوندے؟ چور ایویں کرے۔ آہدے یار تیݙا سامان پیا آ۔ آہدے میاں پیا رہوے، ول تہاکوں اعتبار نہیں آندا، تہاݙے مکان دی چھت کوں چیر کے آیاں۔ آہدے اساں وی سݨی ودے ہاسے، او جݙاں رب ݙیوݨ تے آندے، ول چھتوں پار۔ رب ݙیندے نا، چھتوں پار تے ݙیندے۔ اساں وی ہݨ ایویں کر کے ساکوں بیعت فرما چا۔ ہݨ جئیں ویلے واپس مرشد کول ول کے ڳئے، ول چور چور نہ ہا۔ ول کجھ ہور ہا۔ ہݨ جئیں ویلے باقی ملا سی، ڳالھ یاد ہے بس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہوٹل والے کوں گھن آئے۔ ہݨ جئیں ویلے ہوٹل والا آ ڳئے نا، سامݨے ٻیٹھے ہوئے، منگ کیا ݙیواں؟ آہدے سئیں ہݨ کیا منگاں ہا؟ او کجھ منگ تے سہی۔ آہدے سوہݨا ٻیا تاں میں کجھ نہیں منگدا، ہݨ ایہو کجھ منگݨا چاہناں، جیویں توں آپ ہئیں میکوں وی بݨا۔ آہدے بار سیاہ پار لگا، لا شے لوہا بن دل گیا۔ ارے آ گئے جب موج میں، قطرے کو دریا کر دیا۔ پڑ گئی جس پر نگاہ، بندے سے مولا کر دیا۔ ہݨ جئیں ویلے گھروں ٹرے تاں جٹ دا ٻال ہا، جئیں ویلے اتوں اٹھی تے واپس ڳیا ہے، ول وکھرا لال۔ اللہ تعالیٰ میری حاضری قبول فرماوے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ہݨ سب کوں فی الحال اتنی اجازت ݙیسو قبلہ۔ تے سب دیر دا تھوڑی ہوئی تھی کہ ہݨ نماز دی مسیت تے پڑھسوں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، بڑے شوق نال سݨیا وے۔ اللہ تعالیٰ تہاݙے ذوق کوں قائم دائم رکھے۔